بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد فنواصل درسنا في هذا الكتاب كتاب الجامع لا ينوي لنا باب الترغيب في مكارم الأخلاق من الباب لا توسنوا أحاديثك أيتنا قمنا. وعن معاوية رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من يريد الله به خيرا يفقهه في الدين متفق عليه. حديث متفق عليه نوعه في صحيح الإمام البخاري 7 عندنا حديثنا إلى في أوائل الصحيح كتاب العلم لا ينوم علتنا يعلم. وفي صحيح الإمام مسلم عند شي 37 حديث. معاوية بن أبي سفيان رضي الله عنهما خال المؤمنين كاتب الوحي ودي صحابي من مسلمة الفتح المدبات وكان خليفة وهي شام بالا وقرله عند 4 عمت كبارنا 4 عمت يا شباب يعني سودمي والي هنا عند 20 عمت خليفة هنا ደግሞ አንድ 19 ዓመት ከምናምን በጣም خلق ነበረው ይባላል። ስለዚህ مع اهل الشام እነሱ ሸደድ ሲያደርጉ እሱ እነሱ ጋራ ሲያደርጉ ጠበቅ እያደረገ የኔ ዓላመት የቆየ ሰውዬ ነው። ሰነተ 60 ነው ወደ አኺራ የሄዱት رضي الله عنه. من ይላል قال رسول الله صلى الله عليه وسلم የአላህ መላእክተኛ እንዲህ አሉ من يريد الله به خيرا الله سبحانه وتعالى لس خير يشعلت سو يفقهه في الدين بدينه انداوك يا رجوال فقه في الدين يساوق قال الله سبحانه وتعالى بلو نبياتين صلى الله عليه وسلم تناغروا الله يدي على فقه في الدين من مكارم الاخلاق ነው እየተባለ ስለዚህ علم يا شباب اطلاق ሲደረግ كتابا وسنة ولغة من ملسوا إلى العلوم الشرعية وبلنا العالم علماء سباء إطلاق سيدرج علماء الشريعة. فلذا الله خير يشاء لتاكا اسلمنا ندير ردع بسلمنا علم ندينورو الله يا رجال الله يستمرال بس مطار مالتنا مطار ما لبهند. فلذا كذا حديث من الردع ومتفق عليه حديثنا أهمية التفقه في الدين. ديناتنا كالتمار واجبوች አሉብን حرام የሚሆኑ ነገር በእኛ ላይ ያሉ ተውሂድ አለ ሽርክ አለ ሱና አለ ቢድዓ አለ የተባለ ያንን ካልተማር እንዴት ብለን ልናውቅ እንችላለን? وكيف نسلك الى الله سبحانه وتعالى عباده እንዴት አድርገን እናረጋለን? ስለዚህ አላህ ኸይር የሻለት الله سبحانه وتعالى بدينه جنزابنا فقه اندينورو الله يستمرال. مفهوم المخالفة فقه في الدين يللو سواء الله سبحانه وتعالى خير لشالتهم مالتنا وخلاف الشر وخلاف الخير هو شر. سلازي نيا ብዙ ጊዜ ተንቢህ ይደረጋል መማር አለብን ዲናችንን ማወቅ አለብን. لا نشبع من العلم. العلم يرفع بيتا لا عماد له والجهل يهدم بيت العز والشرف إلى الشاعرون. علم بزو مواليوች ذكرنا له عبد الملك بن مروان يتسنى أموي كنزه كن معاوية بتسبنا أمير هنا بس ساعات أئمة في العالم الإسلامي ያሉት مواليوች ነበሩ حر የተባሉ ያለው حر ያልሆኑ አስላቸው مواليوች ነበሩ. امام اهل الشام مانو فلان من كذا او من كذا من الموالي امام اهل مكة امام اهل المدينة امام البصرة امام كذا ጨርሶ ሲታዩ شباب من قدراቸው ምንድናቸው? رفعهم العلم علم كف አረጋቸው. የዑመር ሐዲስም ብዙ ጊዜ ذكرنا ዑመር አንድ ሰውዬ ዋሊ ያረጉትና መካ ላይ في خلافته ከዛ በኋላ ሆነ ቦታ አገኙት። ሰዎችን እንዴት አድርገህ መጣህ ብለው ሲጠይቁት ከሌን እኮ ተክቸላቸዋለሁ حر من الموالي قالت عمر
من الموالي ነው አላቸው ለዛ ሲላቸው ወለይተ عليهم መውላ ሲሉት انه قارئ لكتاب الله አለ ሰውየው እኮ ቁርአን በደንብ ያውቃል حفظዋል ማዕናውን ያውቃል ስለዛ ነው እኔ የተካሁት أما إني سمعت نبيكم صلى الله عليه وسلم يقول بلو إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين أنت قرآن كقراه قرآن بميلو كتمره زره مان منهن مان درجة يالله شريف مالت عندنا يعني ما يقدر مو قرشيين بيهون تبت يدا أبي لهب يالنكونه من قراش أبو لهب كو نبيات صلى الله عليه وآله وصحبه وسلم من دنه حقوتن عموما سلا علم እንግዲህ ብዙ ተነግሮ አያልቅም علم ሲባል ደግሞ ፍቅህ في الدين ነው ብለናል አላህ ኸይር ይሻለ በዲኑ ግንዛቤ እንዲኖረው ዲኑን እንዳውቅ ያደርጋል አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐዲሱ እንግዲህ ሙختصر ነው ሌሎችም አብረው የተዘከሩ ነገሮች አሉ ለባቡ እንግዲህ አተፈቁህ في الدين من مكارم الاخلاق ነው ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም الى تعلم امور ديننا يغفافوننا እያዘዙን ነው በዚህ ሐዲሳቸው وعن ابي الدرداء رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم ما من شيء في الميزان اثقل من حسن الخلق اخرجه ابو داود والترمذي وصححه أي الترمذي صححه سنلنجدي صححه فاعل ضميره إلى الأقرب من ملسه وهو الترمذي صحيح الجامع مبال الكتاب لاي 5720 عندنا حديثنا يلالو 30 عندنا نهاية عندنا نملا ስለዚህ حديث እንግዲህ في صحيح الجامع الصغير صحيح ነው ብለው ታለ تخريج እንግዲህ አልባኒ ነው አልባኒ صححه እንላለን እዚህም مخرج صحيح رواه ابو داود 4799ኛ ሐዲስ في سنن ابي داود ይገኛል ሐዲሱን የሚያወሩት አቡ ደርዳ የተሰኙ ሰሃቢ ናቸው ረዲየላሁ ዐንሁ ተርጀማቸው ባጭር ቢሆንም ብዙ ጊዜ አልፏል قال ابو الدرداء من يلالو قال رسول الله صلى الله عليه وسلم يا الله ملائكتኛ እንዲህ ብለዋል ما من شيء ምንም ነገር የለም አሉ እንግዲህ ما من شيء ምን ተጨመራለች ከነፊ በኋላ ብለና مبتدا ላይ ነው አሁን የተጨመረችው ይሄ شيء የሚለው مبتدا ነበር علامه الرفع እንግዲህ كسرة ضمه مقدره للتهن معناها اشتغال المحل بحركه حرف الجر زائد لن اثقل خبر لهن ما من شيء ምንም ነገር የለም አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም في الميزان اثقل تقديم تاخير ونرى له እንግዲህ في الميزان የሚለው باثقلنا من ተለጠለው اثقل في الميزان ነበር ሚዛን ላይ በጣም የሚከብድ ነገር የለም አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም من حسن الخلق ጥሩ ከሆነ ጸባይ ጥሩ ከሆነ ስነ ምግባር የሚከብድ ነገር ሚዛን ላይ የለም አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ አስቀሉ شيء في الميزان حسن الخلق ነው حسن الخلق እንግዲህ ሸሪዓ በሚፈቅደው መሰረት ጸባይህን ማሳመር حسن الخلق اللهم سبحانه وتعالى ነብያችንን وانك لعلى خلق عظيم ብሎ ገልጿል ስለዚህ خلقዎቻችንን ማሳመር ያስፈልገናል حسن الخلق ማለት እንግዲህ ሰውም ጋር አላህም ጋር خلقاችን ጥሩ መሆን አለበት حسن الخلق من مكارم الاخلاق መሆኑን ወደ حسن الخلق ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እየገፋፉ መሆናቸው ከዛ ሐዲስ እንረዳለን ስለዚህ حسن الخلق ሌላም ሐዲስ ላይ ያሳልፋል اكثر ما يدخل الناس الجنه ከዛ መካከል እንግዲህ حسن الخلق ተቆጥሯል ሰዎችን በአብዛኛ ወደ ጀነት ከሚያስገቡ ጸባዎችና አውሳፎች ማን ይገኝባቸዋል አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም حسن الخلق ስለዚህ حسن الخلق من مكارم الاخلاق ነው ورغب اليه النبي صلى الله عليه واله وصحبه وسلم في غير ما حديث كان ده حديث بلاي ብዙ احاديثዎች ላይ
ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተርጊብ አድርገዋል። ሚራያ ሲያዩ ያሸባል መስታወት ያዩ ነበር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ስለዚህ መስታወት ማለት ችግር የለውም ባይሆን ጊዜ በሱ ብቻ አትጨርሰው ብለን በወጣህ በገባህ ቁጥር አይደል አንዳንድ ጊዜ ሸክልህን ማስተካከል ችግር የለውም። الله جميل يحب من تبلا الجمال تزين طرونه بايهم بحيث لا تضيع أو لا تضيع وقتك في أمام المراية النا شاهداتين اللهم كما حسنت خلقي فأحسن خلقي له نبر نبياتنا صلى الله عليه وسلم عند نبياتنا كم يامر يلم الله يلم عند نبياتنا صباي يلم يلم كل مع هذا نال لما استمر عبودياته لما سوق تواضع لما أدرك አፈጣጠሬን መልኬን አስተካክለህ እንደፈጠርከኝ ሁሉ ጸባዬን ማሳምርልኝ ይሉ ነው ዱዓ الاستفتاح ላይ ያሸባው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም اهدني لاحسن الاخلاق لا يهدي لاحسنها الا انت واصرف عني سيئها لا يصرف عني سيئها الا انت صحيح وانا حديث لاحسن الاخلاق ምራኝ ጥሩ ወደሆነ ጸባይ ምራኝ ይያሉ ጸባዬን አሳምርልኝ ይያሉ ኛን ለማስተማር نبياتنا صلى الله عليه وسلم ببزو أحاديثه حسن الخلق من مكارم الأخلاق عنده هناك حديث من الردال. وعن ابن عمر رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم الحياء من الإيمان. نقول الحياء قالوا المهم والحياء وليلة حديث جاي متصل هنا معطوف هنا والحياء من الإيمان نبر ميله زلاء الحياء قال ويلبت عليه إلا متفق عليه حديثه هنا متفق عليه وانا حديثنا على البخاري الإمام البخاري هاي راتني حديث ومسلم ثلاثة سدستني حديث في أوائل الصحيحين نوع له حديث مالته جريزة ضمن الحديث الذي ذكرناه مرارا وتكرارا نبياتنا صلى الله عليه وسلم الإيمان بضع وستون أو بضع وسبعون شعبة أعلاها قول لا إله إلا الله وأدناها إماطة الأذى عن الطريق والحياء نعم شعبة من الإيمان نري أعمال من الإيمان من لو كأهل السنة والجماعة أعمال كإيمان عنا وتعب ولا يمتو مرجئ مبالون أتشوا المرجئة أعمال كإيمان يعوض. طيب سلزه نبياتنا صلى الله عليه وسلم إيمان سلسة منه قالوا وهي رواية البخاري رواية مسلم انقدي بالشك وهي سلسة منامن وهي سبا منامن كرنشافو تشالوت كنزا كرنشافو تشلا ينيا ومجمر يولنا واناو شهادتين نوالوا نبياتنا صلى الله عليه وسلم يالا النسو إيمان الله ودسلمنا ميقباهم بالنسو نو كذا عالم دقمو كتفيوا عالم ودزانيو عالم سنهت من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة نبياتنا صلى الله عليه وسلم قد إذا عالم ميقباهم بتوحيدنا ويالنا كذا عالم وتن ودا آخرا سنقبا انتقال سنارك بتوحيدنا سلزي أهم وانا والسنوالو تنش ميبالو دقمو كمنقر لاي سواتشن مياسناكل مسناكلن ودا ماراك السم من الإيمان والو نبياتنا صلى الله عليه وسلم فضل في صحيح الإمام مسلم بزو أحاديثه تسالفنا عندهم طيقوا أبو برزة الأسلمي يتسني صحابي إني إيالله بهوة السود آخر عليه دو فرالله يمكرون يالو نبياتنا صلى الله عليه وسلم مكر يلقسون ياهن بهوة إيالله افعل كذا افعل كذا افعل كذا افعل كذا بزو مكروش كمكروا بها لا مجرشها كبابي وآمر الأذى عن الطريق علوات كم تسراتشو نقروا تشادرا كمله من قرلاي مسناكل أقيمته انداتال مسلموች የሚያልፉበት መንገድ ላይ መታገኘውን መሰናክል ከመንገድ አርቀው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወሲያ በለኝ ለሚባለው ሱሐቢ ለሚለው ሱሐቢ ይሄንን ወሲያ ሰጥቷል ስለዚህኛ ችላ እንላለን ላ نعتبر بما حولنا من እንደሆነ እኮ አናቅምናሽ እና ራሳችንን ትንሽ እንረጋጋ ተረጋግተን ما حولنا ያለውን ማየት አለብን በቀኝህ ምን አለ በግራህ ምን አለ ፊትለፊትህ ምን አለ በኋላ ስትመጣ ያለፍከው ነገር ምን አለ ሁሉ ነገር በጀንባችን ይያለ እኛ ሙላሐዛ እናረጋው
ምን ለማለት ተፈልጎ ነው ይሄርክ ይያል ድንጋዩ አንቅፈዋል እኮ አታየው ዋቂ ነው ዋቂ አይደለም ያሸባ እሰው ጋር እየተጋጨን መጋጫታችንን አናቅም ይያልን ለምን እንደዚህ ይኮናል አና ህልም ትናንት ማሳልፈናል እኮ ያሸባ አጀለ من الشيطان ሁሉ እኮ ወደ ስግብግብነታችን ነው ወደ ዱንያ ስለዚህ ሙላሐዛ ማድረግ አለ ሱሐባ ሁሉ ነገር ዝም ብሎ ያልፍባቸው የሚሆነው ነገር ሙላሐዛ ያረጋሉ እትዓዝ ያረጋሉ በህይወታቸው በሚያጋጥማቸው ነገር አንድ ነገር ህፃኑ ያሸባብ ይሄ ዑመር ኢብኑ አቢ ሰለማ ምግብ ሲበላ ነብያችን ጋር ሰለላሁ ዐለይሂ ወሰለም ረቢቡ ረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምንም እኮ አያውቅም ገና ትንሽ ነው ህፃን ዝም ይበላል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉት ያ ጉላም ሰሚላህ ወኩል በየሚኒክ ወኩል مما يليك ይሄንን ህፃን ሆኖ ሙላሐዛ ያረጋው ነው فما زالت طعمتي بعد ይላል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያንን ካሉኝ ለት ጀምሮ አበላሌ ቢስሚላህ ብዬ ከፊቴ በቀኝ ነው መባላዋል ኢላል አን እና ቅራአት ይቀራል መዋዒዞች አሉ ሁሉ ነገሮች አሉ ዝም ብለው እናፈሳቸዋለን ኢስቲዛዳው እንግዲህ ፋይዳ የለውም ስለዚህ على كل الاحوال ከዛ ሐዲስ ምን ረዳው باب الترغيب الى مكارم الاخلاق ስለሆነ الحياء كإيمان ነው ተብሏል حياء ሊኖረን ይገባል حياء ማለት እንግዲህ ሲፋሲ ወፈስሩት ምንድነው خصلቱን ነገር ነው ጸባይ ነው አሉ ሰውየው ጥሩ ነገር ወደ መስራት የሚገፋፋው መጥፎን ነገር ለመተው የሚገፋፋው خلق حياء ይባላል ይሄ እንግዲህ ዑርፈን ወሸሪዓተን እንግዲህ ጥሩ የሚባል ነገር አለ እሱን ለመስራት ቀቢህን ደግሞ ለመታው የሚገፋፋ ጸባይ حياء ይባላል حياء ممدوح ነው الا اذا كان عجزا او خوارا አንዳንድ ሰው ምንም لا يحرك ساكنا ያ حياء ይባላል እንደዛ ደረጃ ከደረሰ ጁብን ይባላል خوار ይባላል ቅድም እንዳልነው ደግሞ عجز ይባላል እሱ ደረጃ መድረስ የለበት ስለዚህ حياء المهم ያስፈልጋል حياء ነበረ ድሮ አሁን حياء ተነሳ በተለይ ሴቶች ዘንድ حياء ነበረ አሁን ሴቶች ባሱ ይባላል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲወስፋቸው ሐዲስ ሶሒህ ላይ كان اشد حياء من العذراء في خدرها ቢክር ያ ሸባብ የሚሰሩላት እንግዲህ እንደ ቤት ያለ ዛው ቤት ውስጥ አለ እዛ ውስጥ የምትቀመጥ አዝራ ቢክር በጣም حياء አላት ሰውን ቀና ብላ አታይም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በጣም حياء ነበራቸው የሆነ ነገር ሲጠሉ በፊታቸው ነው የሚታወቀው ሲወዱም ፊታቸው ያበራል ያን ብዙ አሐዲሶች ስለዚህ حياء በተለይ ህፃናቶች ትልቁን ማክበር አለባቸው ትልቆቹ ህፃናቶችን ደግሞ ለህፃናቶች ማዘን አለብን እርስ በርሳችን እንግዲህ فيما يرضي الله سبحانه وتعالى حياء ያስፈልጋል حياء ከተነሳ መጥፎ ነው ወደ መጥፎ ነገር እንደሚታየው ይደረሳልና الحياء من مكارم الاخلاق مهون من الحديث المتفق عليه ان نتكلم لنا وعن ابي مسعود رضي الله عنه انه قال رسول الله صلى الله عليه وسلم ان مما ادرك الناس من كلام النبوة الأولى إذا لم تستحي فاصنع ما شئت أخرجه البخاري 620 نويلال رقم الحديث في أواخر الصحيح مهوننا أبو مسعود مالت انقدي عقبة بن عامر مبالو صحابينا رضي الله عنه قال من إلاله صحابي قال رسول الله صلى الله عليه وسلم يا الله ملاكتني اندهالو إن مما أدرك الناس سوج كاغنيتنا وقالوا نبياتنا صلى الله عليه وسلم من كلام النبوة الأولى كما جمريت نبوة أبابال مالت انقدي كنبياتنا صلى الله عليه وسلم قدموا انقدي بزو أنبياءنا مرسلوች እንዳሉ ያው እናምናለ ከነሱ ከተገኘ አባባል ነው አሉ እንግዲህ ሸሪዓ ካልነሰኸው የኛ ሸሪዓ ካልነሰኸው ነገሮች ነው ምን የሚለው اذا لم تستحي فاصنع ما شئت እንግዲህ በሁለት ተፈስሯል حياء ከለለ የፈለከውን ስራ حياء የሌለው ሰው እኮ ያጀበው የፈለገውን ያደርጋል ሲናገር ሚዛን አይጠብቅ ሲሰራ ሚዛን አይጠብቅና ይሄ ተህዲር ነው ተብሏል حياء የለም
ሀያ ከሌለ የፈለከውን ስራ በኋላ እንግዲህ ጀዛአህን ታገኛለህ ነው። ተህዲድ ማስፈራራት ዛቻ ተብሎ ከተፈሰረ ወይም ደግሞ ኢኽባር ነው ከተባለ اذا لم تستحي فاصنع ما شئت ማለት ሀያ የሌለው ሰው እማያፍር ከአላህም ከኸልቅም የፈለገውን ይሰራል ይያሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እየተናገሩ ነው ብለው እንግዲህ አምሩ ለፍዙ በለፍዝ الطلب እንኳን ቢሆን ማዕናው ምንድነው ብለው የፈሰረዋል። ማዕናው ኸበሪ ነው ያሉ አሉ። እንግዲህ ለፍዙ ኸበሪ ሆኖ ማዕናው ኢንሻኢ እንደሚሆን ሁሉ አሁን እንዳልነው بالعكس ይገኛል። وعلى كلا المعنيين በሁለቱም ማዓኒዎች ላይ እንግዲህ ሐያ የሚባለው ነገር من مكارم الاخلاق እንደሆነ حديث يمارال شاعر من الذهن وميلو إذا لم تصن عرضا ولم تخش خالقا وتستحي مخلوقا فما شئت فاصنعي. إن من الشعر لحكمة كتب له الحديث له عند سو عرضون كبرون إن أرجع ينسرى يلونيال بلو كبرون ما يتبك هنا كبرهن كالتبك نوميلو إذا لم تصن عرضا ولم تخش خالقا فتاريهن الله كالفره وتستحي مخلوقا كالا فرك كسو فما شئت فاصنعي. إشاها وانتشر انداهن اند حديث اند فسرنا وهي فلكه نارد بحالا جزاء تاغنيال. ስለዚህ يا شباب ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐዲሱ فيه كلام እንኳን ቢባል ጠየቃቸው የሆነ ሰውዬ ጥያቄ። ስለዚህ ከከቢሩ ቀውሚክ ቀቢላህ እንግዲህ አለ የሚባል ሰው ይኖራል ከሱ ምት አፍራውን ነገር ከአላህ ማፈር አለብህ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነገሩት ይባል። ስለዚህ ምን ማለት ነው የተፈለገው? አላህን ሐያ እናረጋለን ኢህቲራም እናረጋለን ከኛ በላይ የሆኑ ሰዎችም ካሉ ሸሪዓ በሚፈቅደው መሰረት አሸባብ አይማዎቻችን ሻፊዒ ማሊክ ፊት ወይም بالعكس ሻፊዒ ፊት ደረሳቸውም ሊሆን ይችላል ኪታብ ስገልጽ እንደዚህ ወረቀቱ ይንኳኳል በየፈራ ነበር ይላል። ሼኻቸውን ምን ከማረጋቸው የተነሳ ነው ያጀባ የወረቀቱ ድምጽ ምን ያረጋል ብለው ፈርተውን ሼኽዮን ኢዝዓጅ ያረጋል ብለው ፈር አንዳንዶቹ ሼኽ ፊት ውሃ መጠጣት ምን አረግ ነበር ይላል። እኛኮ ሰለፍ ሁሉ ነገር እኮ ያስተማሩን አርአያዎች አሉ። አሁን አንተ ላይ ቀርቶ አንተን እንደገና ሌላ ውስጥ ያስገባህ በደም ሳይቀር እኮ ነው ሳይገባው ሀያ አቢስ ደግሞ አላህ ይሰልጥበታል። እኮ الجزاء من جنس العمل የሚባለው يا شباب አኺራ ላይ ብቻ አይደለም አኺራም نعم ዱንያም ላይ ይሰልጥባል። ሰው ማታፍርተው ካንተ የባሰ ባለጌ ይሰልጥባል ከዋል ሸር እየሰራ ሰው خير من دام يفلك كونه ያላዋቂ ነው። على كل الاحوال حياء كلله يشهاون ارغ ማለት تحديد ነው እየተባለ ነው መፍቀድ አይደለም። فمن شاء فليؤمن ومن شاء فليكفر الى الله سبحانه وتعالى. الله لا يأمر بالكفر ይሄ አምሩ አምረ ተህዲድ ይባላል። ደሊሉ ከዛው በኋላ ان اعتدنا للظالمين نارا احاط بهم سرادقها سلام አሁንም እዚህ ላይ ወይ ጠለብ እንኳን ቢሆን ለፍዙ خبر ነው የተፈለገ ሐያ የሌለው ሰው የፈለገውን ያደርጋል የሚለው በእኛ ሸሪዓ ብቻ ሳይሆን ከመጀመሪያዎቹ ንቡዋ ከመጀመሪያይቱ ንቡዋ የተወረሰ በእኛም ሸሪዓ የተጸደቀ አባባል ነው ይያሉን ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ስለዚህ ሐያ ሊኖረን ይገባል። الحياء من مكارم الاخلاق ነው። وعن أبي هريرة رضي الله عنه أنه قال رسول الله صلى الله عليه وسلم المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف وفي كل خير احرص على ما ينفعك واستعن بالله ولا تعجز وإن أصابك شيء فلا تقل لو أني فعلت كان كذا وكذا ولكن قل قدر الله وما شاء فعل فإن لو تفتح عمل الشيطان. أخرجه مسلم الإمام مسلم 2664 حديث ዘግበውታል ይላል። ስለዚህ ሐዲሱ ብዙ ጊዜ አልፏል
في كتب العقيدة የሚያመጡታል ችለው የምትባል ነገር ደግሞ አስቸጋሪ ነገር ናት ሰዓት እንግዲህ አጭር ስለሆነ ኢሓላ አረጋለሁ ይሄንን ሐዲስ በሚመለከት ፈስሉን ፊለው በኪታብ التوحيد እኮ يا شباب ስለለው የሚያብራራ ርዕሳል እዛ ላይ ኪታቡ التوحيد ላይ القول المفيدين يا شيخ ابن عثيمين شرح ማንበብ ያስፈልጋል ተፋሲል አስቀምጠው ስላብራሩ ዛል القول المفيد على كتاب التوحيد شرح الله ابن عثيمين عليه رحمة الله الكتاب لأهميته له شروحات كثيرة ብዙ شروحات አሉት ግን እዚህ ቦታ ላይ የሚታየው ማን ነው ይያልን ነው القول المفيد ስለዚህ ለው ተመኒ የሚባል ኪታብ አላቸው الامام البخاري في اواخر الصحيح كتاب التمني ላይ እንግዲህ የለውን አይነት ያመጣሉ በለው ተመኒ ማድረግ የሚቻልባቸው ቦታና የወረዱ አሐዲሶች አሉ لو استقبلت من امري ما استدبرت سن حديث ሌሎችንም አሐዲሶች ያመጣሉ የሚከለከሉትንም ያመጣሉ على كل ይሄ አቡ ሁረይራ ረዲየላሁ ዐንሁ የተላለፈ ሐዲስ ነው የአላህ መላእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ المؤمن القوي قوي وانا امان خير بلاጭ ነው አሉ واحب الى الله ወደ አላህም ተወዳጅ ነው من المؤمن الضعيف ደካማ ከሆነ ሙእሚን እንግዲህ ያጀበ ሙእሚን قوي ከሆነ خير ለራሱ ብቻ ሳይሆን خير ምን ይሆናል متعدي ይሆናል ይሄ ከሆነ ደግሞ እንግዲህ አጅሩ ምኑም ይበዛልና ተወዳጅነቱም ይበዛል ባይሆን ያኛው ደግሞ خير የለውም እንዳይባል ምን አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም وفي كل خير عند المؤمن الضعيف وفي المؤمن القوي ሁላቸውም ዘንድ خير አለ ሲነጻጸሩ ግን ያኛው ይሻላል ወደ አላህም ተወዳጁ ያኛው ነው አሉ እንግዲህ ከነፍሱም ዲፋዕ ያረጋል ከእስልምናውም ዲፋዕ ያረጋል قوي ከሆነ እኛው ضعيف ደግሞ እንግዲህ ضعيف ነው خير ለራሱ ብቻ ስለሚሆን በዚህ በኩል ነው መረዳት ያለብን احرص على ما ينفعك قالوا ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሚጠቅምህ ነገር ላይ መሳሳት መጓጓት አለብህ ሰነፍ አትሁን በዱንያም ቢሆን የሚጠቅምህ ነገር በአኺራም ለሚጠቅምህ ነገር حريصون واستعين بالله ያን የሚጠቅምህ ነገር ደግሞ ለማስገኘት በአላህ ነው መታገዝ ያለብህ አንተ በነፍስህ እቺን ነገር ወጣታለሁ እንዳትል አትወጣት ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የጫማ ማሰሪያ እንኳን ቢበጠስባችሁ ማንን ጠይቁ ነው የሚሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዲያስተካክልልህ አላህን ጠይቅ ባትችል ትችላለህ እኮ የጫማ ማሰሪያ ሁላችን አብዛኛችን እንኳን አንችልም ይሄን ሐዲስ ለመረዳት ጫማ ሲበላሽብህ የት ነው የምትሄደው ስለዚህ በአላህ መታገዝ አለብህ እዛ የሚሰፋው ሰውዬ ዘንድ ሄዳለሁ ብለ በዛ ተተመካም ላይኖር ይችላል ዘግቶ ሊሆን ይችላል ወይ ደግሞ አሁን ሌላ ስራ ይያለው አይመቸኝም ይችላል አይችልም ያጀባ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐዲስ እንደተባለ መቀበል ስለዚህ የሚጠቅምህን ነገር ላይ ጥረት ማድረግ አለብህ ጥረት ስታረግ ደግሞ በአላህ እስቲዓና አርገህ እንጂ ዝም ብለህ አይደለም ولا تعجزوا ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አትስነፍሰነፋትሁና እንግዲህ ሐዲስ من مكارم الاخلاق አይደለም ያውን የተባለው ነገር ደግሞ እንግዲህ قوي መሆን በኢማን من مكارم الاخلاق ነው ኢማንን ተሕቂቅ ማድረግ አልፎ ሙእሚኖችን መጥቀም ዲንህን ከዲንህ ዲፋዕ ማድረግ ይሄ ሁሉ ጥሩ ነገሮች ናቸው وإن أصابك شيء وانا ነገር ቢያጋጥምህ فلا تقل لو اني فعلت كان كذا وكذا ሲያጋጥምህ እንዲህ አድርጌ ቢሆን እንዲህ ይሆን ነበር ላ ይሄንን እንዳትላሉ ለምን ولكن ነገር ግን قل قدر الله وما شاء فعل ይሄ የአላህ ውሳኔ ነው አላህ ደግሞ የሻውን ሰሪ ነው አላህ የሻው ነገር ሆኖ ነው ብለህ በአላህ قضاء መውደድ አለብህ ተስሊም ማድረግ አለብህ ስለዚህ الرضا بقضاء الله وقدره እንግዲህ ግዴታ ነው ብለናል ومن مكارم الاخلاق ነው فإن لو تفتح عمل الشيطان لو ምትባለው ከሊማ የሸይጣንን ስራ ተከፍትብህና ሌላ ውስጥ ታስገባሃለች እምትችለውን ከማድረግ እንዳትሰንፍ የኮሚሉት ተቀድሯል ሁሉም ነገር ብለህ ቁጭ እንዳትል ይያሉን احرص على ما ينفعك ታዛህ ሚሰራ የሚጠቅምህን ነገር ዱንያ ወአኺራ መስራት አለብህ ስትሰራ በአላህ እስቲዓና አርገህ ስራ ያን ሁሉ ምትችለውን አርገህ ደግሞ የሆነ ነገር ሲከሰት እንዲህ ቢሆን ኑሮ እንዲህ ይሆን ነበር እንዳትል አላህ ሽቶታል ብለህ ደግሞ የአላህን ቀዷ ቀደር
بتسليم باستسلام تقبل بلو نبياتنا صلى الله عليه وآله وصحبه وسلم تنام. وعن عياض بن حمار رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم إن الله أوحى إلي أن تواضعوا حتى لا يبغي أحد على أحد ولا يفخر أحد على أحد. أخرجه مسلم في صحيح الإمام مسلم لتشيس من متوسلسا أمستنيا حديث ما يتنو قطرون انجدي مسلم لا حديثه بزو ጊዜ አይማዎቻችን ኢሐላ የሚያረጉት إلى سنن أبي داود ነው። እንግዲህ ይሄ ያወቀ ከሆነ ምንድን አለበት ነው የምንለው። المهم حديثه مشهور ብዙ ኪታቦች ላይ ስታነብ أخرجه أبو داود بلو ወደ سنن أبي داود ኢሐላ ያረጉታል። حديثه زلاي እንግዲህ 2865 ማለ ያለ የተባለ مسلم لا يلا يمسلمين رقم مايت. ስለዚህ في الصحيحين أو في أحد الصحيحين قال حديثه من نسب ያለበት تحويل مدرج ያለበት ወዴት ነው የምንለው إليهما أو إلى أحدهما ወደ አለበት ተዛ በኋላ እንግዲህ زيادة أخرجه فلان وأخرجه فلان ልትል ትችላለህ። في الصحيحين أو في أحدهما ያለ ወደ ሱነን ወይ ወደ ሌላ ኪታብ መነሰብ እሱ ጥሩ እንዳላደለ አህሉ هذا الشأن أبرارتوا. سلزه عياض بن حمار يتسنى صحابي رضي الله عنه من إلال يا الله ملاكتنيا اندهالو إن الله سبحانه وتعالى أوحى إلي ودني وحي أو ردوال من المل أن تواضعوا تنانسوا لاللهم ارسبرساتهم تواضع أرجو مل الله سبحانه وتعالى وحي أو ردوال لنيا لمن حتى لا يبغي أحد على أحد عنده لاي دنبر اندايال አሁን እንደሚደረገው ማለት ነው። አንተ ምንድነህ እኔ ነኝ እንጂ አይባል። إن أكرمكم عند الله أتقاكم አይታወቅም። አንተ ታሳንሰዋለህ ልብሱን አይተህ ምስኪንነቱን አይተህ ሰውነቱ ሰብርብር ያለ አላህ ዘንድ Subhanahu Wa Ta'ala እሱ ሊሆን ይችላል። أتقى ስለሆነ درجة وكفى. سلسة لا حتى لا يبغي مالت دنبر لا يلف زنده أحد على أحد عنده لا دنبر اندا يلف رسبرساتشو أنت تبس اندي تبابالو عنده تواضع اندارك بما يكره الشرع إيه وحي ودني وردوا على نبياتنا صلى الله عليه وسلم. صحابة تكون نزل البرجة ستة مسألة بزو عمتنا لكم يا جواب بزو نقروا حتى أمهات المؤمنين ستتطيق مسألة ياتشينيا أعطيناها الليش قالوا أم سلمة نطيق أم سلمة ستتطيق مسألة بدن بمتوقع عائشة نتقالوا عائشة نهدى طيق. طيب صحابة من دزهناك ليلوچ مالتين ورجال صحاب الناس من دزه كلين طيق. ابن عباس مع قوم آخرين كراكروا أبو أيوب زي إحرام لا يسلال غسل أبو أيوب نوميها قصن هدى طيق كلين هدى تواضعنا ميبال إن نصيحة دقمة للأمة أنت بتأم يلا بسلكون ما توقون مسألة كما تبتب ميوق أو سو متاجين قال إهنن قال كلي نوم ميوق قبله ورزة سوية إحالة ما درج عندنا من النصيحة نو يتبالن ولتنيا من التواضع. فلذي حتى لا يبغي أحد على أحد ولا يفخر أحد على أحد عنده لا ينداي فكر بت ينداي دنفع بتاع. فلذي ينجدي بغينا فخر يتكلكلوا نجاروش ناتشوا ليلا بانصاروا انجدي الحد أو الترغيب في مكارم الأخلاق أو إلى مكارم الأخلاق سلوهنا تواضع من مكارم الأخلاق وما تواضع أحد لله إلا رفعه الله. حديث سلفنا لزه كتابه لا الله كتنا النسك الله سبحانه وتعالى كف يا رجال عفو مثل كوانا دقمو عزنا الله سبحانه وتعالى ميجمر عفو بالك كتر الله سبحانه وتعالى عزية جمره. سلزة تواضع من مكارم الأخلاق. وعن أبي الدرداء رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال من رد عن عرض أخيه بالغيب رد الله عن وجهه النار يوم القيامة. أخرجه الترمذي وحسنه. صحيح الجامع سدست شولة متوسل ساعة ولتني حديثنا إلى الزهم حسن رواه الترمذي الإمام الترمذي عند جزء متوسلاسة عندنا حديث وقال هذا حديث حسن حسنه بلوال ابن حجر حديث حسن. ይሄም እንግዲህ በጣም አሳሳቢ ይሆናል።
አንድ ሙስሊም ወንድም ሲታማ ምን ሲደረግ ከደረስክ የማይገባው ሆኖ ማለት ነው ስለሱ ዲፋዕ ካደረክ ምን አይነት አጅር አላህ እንዳዘጋጀልህ እዛ ሐዲስ ላይ እናያለን። ስለዚህ አሁንም አቡ ደርዳ ናቸው ሐዲሱን የሚያስተላልፉት ረዲየላሁ ዐንሁ ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይዘው ነብያችን ምን አሉ? መረደ አሉ የመለሰ عن عرض أخيه كوندمو كبر أخيه في الإسلام يا إسلامنا وندمه سيابتكتكو تايه أنت لله بله بالغيب مالت بل اللبت سويه يلم دفاع لما أدرك كراسو دفاع دارك يلم بل اللبت عرضو سيقرف سمته سوج سياموت سمته كسو يتكلاكل كسو يملس غيبان علو نبياتنا صلى الله عليه وسلم رد الله عن وجهه النار يوم القيامة كذل إلى من نفلق لنا الله سبحانه وتعالى يقياما كان كسو كفيتو ساتن يملس اللتان جهنم كالقباكم تقباويتنو الدار داران كولت تجلم فريق في الجنة وفريق في السعيد فلزي تلك درجات أصلا ما تيتشالم بلنا ያለ አግባብ ከሆነ በህይወት ይያለ ስጋውን መብላት ተወዳላችሁ ይያለ አላህ Subhanahu Wa Ta'ala በጣም ከበድ ያረጋየል ሰውየው ያለ አግባብ ሲታማ ሰምተ አንተ ዝም ማለት የለብህ ረድ ማድረግ አለብህ አንተ እንደዛ አትበል ሰውየውን ምናውቀው በዚህ ነው ብለ ረድ ካረክ ሰውየው ረድ ለማድረግ የለም እንግዲህ بالغيب የሚለው በሁለት ተፈስሯል አንደኛ በህይወት አለ አሁን እዛ መጅሊሱ ላይ የለም የሚታማው አካል ወይ بالغيب ማለት ሞቶ ሊሆን ይችላል ከሱ ረድ በማድረግ ሰበብ يوم القيامه الله سبحانه وتعالى نار جهنم ካንተ ይመልስልህና ያርቅልሃል ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐዲሱ ሐሰን ነው في صحيح الجامع الصغير صحيح ነው ብለውታል እየተባለ እንደዛ አይነት ስለዚህ دفاع عن المسلمين من مكارم الأخلاق مهون كذا حديث الردال أقل شيء قالوا رد ما أدرك كالشالك كذا وتعمالة تعلم يتأمى يتسدب يسمى ما يقبوا أكال مالتينه أهون معظم الدروس والمواعظ والمحاضرات يا لذيك ما يتعفتهم يالنا وأسجقرن يا شباب مجتمعوا تبلاش على واقعوش ደግሞ የነሱ ጥሩምባ ብቻ እንዲነፋ ነው የሚፈልጉት የሚገርመው ደግሞ ይሄ ነው ሌላውን አራሙች ዓለምን በሙሉ ኢለ ተብዲዕ ኢለ ተፍሲቅ የለም የኛ ብቻ ጥሩምባ ያ ብቻ አዳምጡ የኛም ብቻ ጥሩምባ አይሆን እንዴት ብሎ ይሆናል حتى لو كنت على الحق مشكل فضلا عن ስለዚህ ያስቸግራል المهم ያለ አግባብ ሲታማ ሰምቶ كوندمو كمسلم وندمو دفاع يدرج الله سبحانه وتعالى نار جهنم كسو يارق اللتال بلوال نبياتنا صلى الله عليه وسلم حديثه سبطان رد ما ركال شارك لا تحضر مثل هذه المجالس مشاركنا ما يقباو سويتها ما يتسدب يسمى خاصة إذا كان من العلماء من علماء أهل السنة والجماعة زاوست كتش كالك راضينا كحق زم يالك شيطان من دنو تبلو يا شباب أخرس كما أن الناطق بالباطل شيطان ناطق سلزي بزوجزي وصية يبالال أدراء يبالال إمي صافو صحوفو چالو هلونم عنا نبن بلن تناغاريو چالو تناغاريو چنم هلونم عنا دامتهم هلونم تدامت كونك تقع في الحيرة كذا بهلا متودون نفسهن أصالفه مستطلت دينهن ያስጠሉሃል ያልሆኑ ሰዎች ከሆኑ ዲንህን እንድትጠላኝ ምን አገባኝ ብዙ ሰው አሁን እንደዛ ደረጃ ደርሷል እኮ የሚተማው ያ በዛ ይሸጉጣ ይሄ በዚህ ምንድነው ይሄ ጭቅጭቅልና ከየት ይወጣል نعم ከመንሃጅ ሳይሆን የሚወጣው ከመንሃጅ ብቻ እኮ አይደለም የሚወጣው ከእስልምና ይወጡ አሉ ይባል ምንድነው እንደዚህ ይሉና እንደዛ መሆን غلط ነው ስህተት ነው በሰዎች ስህተት አንተ መሳሳት የለብህም አቅል ሰጥቷል አላህ Subhanahu Wa Ta'ala አስተንተና حق موافق للكتاب والسنة يهونه يتنيا ونه بلا السن مكتل قدتها عنه بعد التكليف إنجي حيرا لا هنا وده ضلال ما يدلم لكن سبب موانم لندزها ينتنقر عيتشال منه سلزها المهم ولأحمد من حديث أسماء بنت يزيد نحوه قد أسماء بنت يزيد بن السكن متبال صحابية عليك كسوا حديث الإمام أحمد يزقبوت يهننو يترميدين حديث ممثل علالو
صحيح الجامع لاي 6240 حديثنا قالوا الزهم طيب نحوه حسن رواه أحمد الإمام أحمد في المسند 6 جزء 461 ولفظه لفظ المسند من إلى من ذب عن لحم أخيه في الغيبة مثال هنا كان حقا على الله أن يعتقه من النار لفظه هنا እንግዲህ لفظ المسند ማየት ነው 6ኛው 461 ገጽ ይያለ ነው በገጽና በሙጀለዱ ነው ያመጣው በጅዝኡ رقم الحديث علامه من ذب ማለት የተከላከለ عن لحم أخيه ማለት ሙስሊም ከሆነ ወንድሙ ስጋ የሱ ስጋ እየተጨቀጨቀ እየተበላ ሰምቶ ረድ ዘብ ያረገ في الغيبة ማለት ወንድሙ በራቀበት ሰዓት ወይ في الغيبة ከተባለ እየታማ የሚመስለው في الغيبة ነው እዛኛው ላይ بالغيب ስላለ ይሄም في الغيبة كان حقا على الله بالله ላይ حق ነው أن يعتقه من النار ከሳት ይህን ሰውዬ ነፃ ማለት بالله ላይ እንግዲህ ራሱ ያወጀበው حق ነው በሚል في مسند الإمام أحمد على كل الأحوال هن غيبة የሚባለው ነገር بدأን ጀምረን ራሳችንን ማድረግ የለብንም ያላግባብ ሲደረግ ስንሰማም ችሎታ ካለን ከሚታማው አካል ዲፋዕ ማድረግ አለብን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያረጉት እኮ ነው ያጀባ ሱሐቦችም ያረጉት ነው ዛ ከዕብ ኢብኑ ማሊክ የሚባል ሱሐቢ ከታቡክ ሲቀር የሆነ ጠየቁ ነብያችን እንግዲህ ብዙ ናቸው እኮ ብለናል ወደ 30 ሺህ ናቸውም ተብሏል የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘካ እንደው አይተው ሱሐቦቻቸው እንደለላዩት እኛ አሁን እዚህ ውስጥ 20 ሰው 30 ሰው ነው ግን ማን እንዳለ ማን እንደሌለ አናውቅም እሳቸው በወህይ ተነግሯቸው ነው ልትል ትችላለህ ሌሎችም የሱሐቦች ሙላሐባ አለ ይያል እና ما فعل كعب بن مالك قالوا نبياتنا صلى الله عليه وسلم የለም ሳሉ የሆነ ሰውዬ ተነስቶ ልብሱን ትክሻና ትክሻውን እንደዚህ ማየት አሻገለው ጀሃል ከመሄዳል አማው معاذ بن جبل تنسط بإسلام قلتها እንዴት እንደዚህ ትላል لا نعلم فيه إلا الخير ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀረረ معاذ بدفاعه عن اخي ስለዚህ ሙስሊም ሌሎችም ሸዋሂዶች አሉ ሰዓት ስለደረሰብን غيبة بدءا ማማት የለብንም ይያልን ምን ከባኢር الذنوب ነው 6 መስአላዎች እስቲስና የተወጣሉ እነሱ ቦታቸው ላይ ብቻ ይቻላል ሌላ የሚያማ ብንሰማ ያላግባብ ከሆነ ሼኼ ነው ላ እና አቡ ዘርን ያህል እና ዑመርን ያህል እኮ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሙኻለፋ ላይ አያጸድቁ በአባታቸው ሲምሉ ዑመርን ከልክለዋቸው አቡ ዘርን የብነ ሰውዳ ሲሉ انك امرؤ فيك እንደዛ እኮ ነው ሸሪዓችን ዋድህ ነው ያ ሼኽ ይሄ መስአላ እኛም እናቀው ይሄንን የምትለውን ሰውዬ እንደዚህ ነው ብለ ዲፋዕ ካረክ አላህ Subhanahu Wa Ta'ala ከእሳትን يوم القيامة ከፊትህ ይከለክልልሃል ያርቅልሃል ያንን ማትችል ከሆንክ ደግሞ خوض فيما لا يعني ከሆነ ሸተት ማለት አለብህ አትሄድም ይልህ የለ ደግመ ደርሰን አታዳምጥ የሚል ከሆነ خلي ተአትሩክ በባጢል ተሻረከኝ በባጢል ቀልደኝ የሚል አካል ከሆነ እሱን መከተል አይቻል ስለዚህ على كل الاحوال በሰማነው ምን ተጠቀም አላህ ያርገን ነክተፊ هذا والله سبحانه وتعالى اعلم صلى الله عليه وسلم وبارك